قد عظمت فللأمجاد بانيها ومن يسعى إلى العليا مرچی زمانہ الحمدللہ چلتا پھرتا مدرسہ چلتا پھرتا مدرسہ تبلیغ سعودیہ بلی خلاف کا تبلیغ ہے ارچی گوشی آوا گیشو مرچہ سلمان خانہ نہیں تو گیشو ہیروانی آرگو آنی دستانی نشان گرگو مرچہ جنکانی گیشو ناچ دیے گا نہیں ہمیں ابن سلمان سمجھتے نا تو برحال کے اگر تو تبلیغ خلاف گپ جنے تھی گپا گوات با تبلیغ تبلیغ ارے چسر نبی پر تو یاد بداری گپا تبلیغ اللہ پاک آنچو کامیاب کتا آنچو قبولیت داتا دنیا کونہ کونہ تک اسی اثرات الحمدللہ تبلیغ وجہ چی دین مطلب اسی کے مزہ نہیں یک فائدہ ہی نو الزام بجا کے تبلیغی دہشت گرد نہیں بلا دروگ چشین دروگ پر مسجدانی تو کا دروگ بھی بند دہشت گرد جماعتی بلا یک فردی سر بھی کیس نیست چشین گوڑا دروگ مردم دروگ اما بھی بندی کے آو وڑی بی بی ای وڑی دروگ کے تبلیغی دہشت گرد یہ عجیبی گپ تبلیغی قبر پرست تبلیغی یعنی گپ شروع بھی اللہ سے ہونے کا یقین غیر اللہ سے کچھ نہ ہونے کا یقین تبلیغی عمودہ کے بیتیا یہ انکار کرنا چاہیے دکان سے کچھ نہیں ہونے کا یقین نچو نہیں کرے تئی دکان اچ اچ نبی باس تبلیغی دکان جن بند کو تکا ہوتی اللہ رب اس بھائی اچا گئی ای چیز نبی نو ای کے کسی دکان اچ نبی ای قبر اچ لوٹی تو بھی عجیب ہے انسان عقل گند جن گڑا اچ جن کے ناچو تو تو برحال کے ایشانی کا پانچ اسلام آ رہا ہے تبلیغ آ رہے ٹس سے مس نبی آ رہا بگو تو اتارا شرکا انوتی آلی تو دنیا یعنی کہ سجے بے پردگی کو تھا خدا قسم درو جنے کے ناچا لا الہ الا محمد رسول اللہ جنڈا چو درو یا کی چو شراب وارتا برچی چو چکری نگائی تھی ای آلی یعنی تو دنیا را چی میسج دیا گئے تو دنیا را چی پیغام دیا گئے یعنی ای قربانی صحابانی ملک چو قربانی چو صحابانی خون رت کا ادا اسلام بول بالا بتا اشرن تو پاک چکن ہے ادا تو مطلب اسی کہ انگریز پلیمان ہیرو انڈیا ہیرو ہمیشہ نہ شاہ رخ خان ایران کے منا زندگی من نہ سوچتا کہ منا سعودی تو کا چو عزت رسی ابن سلمان ات کا طرف زور عزت رسی صاف ظاہر ہمیں ذہن مردمی نو یہ نشتہ کہ من تبلیغ خلاف گپ ہو جی واقعی انسان ہے کہ گشی کے وقتی کے شمی کی جہاں اشترے سر کوچے کوا الٹا گنتی شی اللہ بزا کدی بلشی سر بلائیں یا آفت کے نو اللہ بزا کدی میں دعائیں میاں آتا آفت اللہ شرح ہدایت بھی دیا گیا اللہ شرح شرکنات بلے چوکے میں میر ہوا لڑا گندا بال گتر بورا نہیں چراغ جائیں ای پہ مردم کا تبلیغ خلاف جمعہ بیان جاری کو تکا سجے امام نے داتا پرچی پلا امام مجبور بس اگ مکہ نہ پانسی شدہ یقین کا انسان ہے جاری کے ہر کا زاں کہ من مکہ ہی منی منی حال برا بھی چاہتے ہوئے نہ چاہتے ہوئے برال ارچ وڑا آن وطی خود بدا دی تبلیغی دہشت گرد نہ ہوئی تبلیغی قبر پرستا عجیبی مردوں سمجھتے تو یہ بڑی تحقیق بکن دنیا دیما تو اللہ دیما تر روگی نہیں تر قیامت تر روگی نہیں یہ چی مطلب اسی کے تو چی لوٹے کے تبلیغ مطلب اسی تئی گپ گشگا چی ختم بھی سوال پیدا کرنے تو عرض کرنے کے مطلب اسی کے تبلیغا ضرور بروت اور تبلیغا کے شما رویت او دا مطلب تو انشاءاللہ من دو صورت نام گئے تو دہ صورت انچو پا آپا وانے انشاءاللہ ترا من گرنٹی دی تو دہ صورت تک یاد لگو تی تیہ چرو بھی تی دعائے کنو چرو بھی تی نماز چرو بھی تبلیغ رو گا جی تو عالم مفتی نہ بنے بلے تی نماز چرو بھائیں گا پا مطلب گرنٹی سر گوشی او دا اللہ جترا نکان درو انچو تی پی میں نہ بھی نہ تو بھی نہ دانے یک کی دومی سیکھنا سکھانا سیکھنا سکھانا تک تی نماز چرو بھائیں اگر من تو ای دورا بھی تبلیغ مروا قریشی مطلب اسے کہ منا اترا نلوٹی سکا کے جھند ہوا حقیقت اسے من تو نلوٹا مالوٹا مامی وٹ بس بوت بے با علم دین ازانا نا قلو اللہ ازانا تو ای وڑا تو چون دینا تو عجیبی گپ پم براد ای وڑا دین نبی سمجھتے نا دین واسا ضروری ہے کہ تو سمجھتے ہیں